جيلاني ملاکڙا سجاد خاصخيلي چينل کي سبسڪرائب ضرور ڪندا ۽ بيل آئيڪن کي پريس ڪندا ته جيئن اسان جي نئين وڊيو توهان تائين پهچندي رهي. شورو اهو اٿئي شورو اهو اٿئي شورو هل رضا بلوچ هل تاڙي لڳي بلوچ گلڻ بيگي. السلام عليڪم ويوئرز توهان سڀنن کي منهنجي طرفان سلام ۽ توهان اسان جا اهي ملاکڙا جيلاني ملاکڙي تي ڏسي سگهو ٿا الله سائين توهان کي آباد ڪري خوش هجو وسندا رهو ۽ اسان غريبن ۽ ناچيزن جي لاء دعا ڪندا وڃو مولا سائين سلامت رکي وڏيون مهربانيون هن چينل کي لائيڪ ڪريو سبسڪرائيب ڪريو ۽ شيئر ڪريو وڏيون مهربانيون. ملڻ ٻئي نوجوان هن ڀلي جوڙي ميدان تي ڪبوتر سدا ملا. واه ملوث، واه جمالي تنهنجا وارا، واه مغيري تنهنجا بچن، ٻئي تعليم يافته پهلوان ۽ ملوث، واه. وڏيري عبدالله جوکيو مون انعام ڏنو 200 روپيا، ٿورائتا آهيون وڏيري عبدالله جوکيو، ڪامريڊ عبدالله جوکيو يارن جو يار. گهاڻي شهر کان پهتان جي انعام ڏنو 200 گلڻ بيگي. واه واه بلوچ واه. پوء خليفو پپو ملا خليفو پپو ملا شاهه جو خليفو. هي ملن سو ڪبوتر خاصخيلي اوهين نيٽ ۾ نظر ڊوڙائيندا توهان کي ڪبوتر نظر ايندو. ويرو واه واه ڪبوتر خاصخيلي. سدا ملا مل پهرين مقابلو سخت خاص ڪري اچي ته مل ڪر مل ڪر مل توڙي بوڪر ان سينهن جو مل بڪيرلا شمار بڪيرو سائين جو باقاعده بچو آ مل سو واه واه خاص ڪري ها مل تاڙي لڳي هڪڙي ڀئي ٽاپ جا پهلوان هي مل سو واه واه مل يا شوقي تي جيڪو انهن کي باغ ڪري مدد ڏني. تاري تاري ٿي. واه ڪبوتر خاصخيلي واه سدا ملا مل ٿي مل ٿي خاصخيلي خاصخيلي تمام ٽاپ جو پهلوان هيڏا ملا ملا آهي واه واه تاري نه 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 مل ڪر مل ڪر هٿڙ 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 اڳيان ڪير نه وڃي مل ڪر ٿي. لڳي تاري نه پئي پهلوان لاء تاري لڳي. مل ڪر ٽيم نه آهي. سوڙهو سوڙهو عياشا. واه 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 عياشا بادشاهه واه. ملن سو. سائين عياشا بادشاهه پهتو تعليم يافته پهلوان ملن سو ٻئي سوڙها پهلوان واه واه. لڳي تاري سيد عياشا لڳي تاري لڳي. واه واه. مل ڪرائي. بس ها ڌڪ بند آ. نه ڌڪ بند آهي شملا ڌڪ نه آئون به توکي چوان ڇڏ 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 واه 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 ڪبوتر واه واه خاصخيلي پٽ واه دوستو هن خاصخيلي جهڙي مل ڪئي آ سڀئي هن کي دل کولي انعام ڏيو مل جا شوقين هوندا ڏيو وئي رهو انعام. واه واه شهزادو مغيري ۽ پهلوان ملڪ واه واه مغيري واه واه شهزادا واه. ٽي وي آهي علي اسپورٽ ٽي وي آهي ۽ جيلاني ملاکڙا چينل به آهي. هي سجاول ضلعي جو پهلوان آ. هيڏانهن شيدي ۽ بلوچ، بلوچ قسم خدا جو ننڍڙو آ پر بلوچ جون ملون ڏسو، هوشيار ٿي بلوچ، ڪيئن اٿئي بلوچ، جيڪو ڪير ته آ اڙي بلوچ تنهنجو وارو، اڙي بلوچ تنهنجو وارو، تاڙي لڳي بلوچ جي قسم خدا جو، مل اڃ وڙهبي آ، مل اڃ وڙهبي آ، ننڍي وڏي ۾ ڪونهي، تاڙي لڳي بچي ويو بلوچ، تاڙي لڳي، ڪيئن اٿئي سائين اعجاز شاهه جو ملاکڙو بلوچ جي ڀلائي. تاري، ابا شيدي ڇا آهي؟ لا تون گهر ۾ ڪنهن کي وڻين ٿو ته ڇوري کي گوگا پيو ڏي. مهرباني سر. ۽ تمام ابا هوشيار ٿي ڀل ڪا بلوچ ڪري ڏيکار ماڻهو شوقين ويٺا آهن اهو ٿي بلوچ هاڙي بلوچ هاڙي بلوچ اهو روح افزا بلوچ هل تاڙي لڳي بلوچ جي دوستو ڀلو مقابلو. گهمايو حياتي الا ڇا حياتي مهمان ههڙا ميلا محبت جا ههڙا رنگ قسمتي ٿيندا آهن. ۽ اسان جو دوست با بشير ڊي I P وارو پوليس وارو پهتو آ اسان ان جا تمام ٿورائتا آهيون. بلوچ اها مٺائي وٺندا خدا ڪندو اوهان ۾ خدا جي رحمت وسندي ۽ هونئن ئي آهي پر اڃا نعمتون اينديون. هي مهمان هي ٻئي ڪاوڙ ۾ وڙهيا آهن ڪاوڙ ۾ ڪاوڙ ۾ وڙهيا آهن. ڪهڙي پاسي جانٺ واٺو لڳي ڪڍي. ڀلو مقابلو. ڀلو مقابلو. اڙي اي هڙي جو ڪيا او هاڻي کس وڃي ورتو ني. تاڙي لڳي جوکيء جي. هي جوکيو. ڀلو مقابلو. اڙي اي اڙي ملا اڙي شورا مقابلو اهو ڏسو. اڙي ملا اڙي شورا. تاڙي لڳي هن جوڙي قسم خدا جو هي بل جهڙي جوڙي آ هي باقاعدي ڪنهن به تعريف جا محتاج ڪونهي اهي اهي پهلوان آهن اهڙي شورا اهڙي شورا شوري جا مقابلا ۽ قسم خدا جو ڪهڙي پاسي ويندا ريڊيو ٽي وي جتي ڪٿي ويندا شوري جا مقابلا هوندا. ڀلو مقابلو. ابا رزاق ابا رزاق ائين ڪندي سان مان ويهاري ڇڏينداسين ڀا سندرو مٿي ڇڪڻ جائز ئي ڪونهي سڀ هڪ جهڙا آهيو. نه رائب کي چيم رزاق بس الائي ٿيو بابا پوء تون ماٺ ڪري لٺ هٿ ۾ کڻ. ويهي رهو. ڀلا مل وڙهن پيا، اوهين ويهو ته سهي، ماڻهو ڏسن ته سهي. چار مل بيٺا آهن، چار ڀرين پيا، ٻه هلن پيا. تاڙي لڳي هن جوڙ جي. هل، افسوس هن جوڙي تي اڃا سئو به ڪونهي. افسوس! ڪيرو به سڃاڻي وڃي اتارائيندي. اهڙي سان ڪيرا اٿئي سڃاڻپ. سلام. ڀلي جوڙي. شورو. شورو ۽ ملا قسم خدا جو ملا به ملا آهي ته شورو به شورو آهي. ملا به ملا آهي ته شورو به شورو آهي. هوشيار ٿي شورا، اهو اٿئي شورو، اهو اٿئي شورو، اهو اٿئي شورو، اهو اٿئي شورو. هل قسم خدا جي ذات جو اهڙي پوري ملاکڙي جو نه مل ٿي نه ٿيندي. ڪريو شيرو جو شيرو شوقين. ابا هيڏانهن پورا ڪيرا. هوشيار ٿي هوشيار ٿي خاصخيلي مون تي ته سڀني کان وڌيڪ مهربان. ابا هاڻي اڳيان هٽو اڳيان هٽو. هيڏ ميلو. هاڻي راڳو ماڻهو موڪليو. ابا. هيڏانهن اچا حاجي محمد سالار. ابا خدا کي مڃو. گل سان تي شبير احمد کيرو روايت ڀئي کيري جو ڀاء يا مهرباني ڪريو اسان تي. هي جي اوهين اڳيان بيهندا ته اسان جو ملاکڙو ڦٽي ويندو. غلام شبير ۽ سانجهيء محفل موسيقي آهي. گلزار چانڊيو. هيرو صدام پويان ماڻهو ڪونه ڏسندا. ويهه نه ماڻهو رڙيون پيا ڪن يار. هن نديم ملاح نديم ملاح علي بي ملاح جو پٽ. ابا صدام ملاح تون ويهه نه. اڙي اڃا ماڻهو ٻيا ڪونهي. ويهي رهو هتي. ڀلو مقابلو شروع هو پهلوانن جو. هيڏانهن ملاح، هي علي بي ملاح جو پٽ، هي تمام ڀلو پهلوان آ. ملاح هڪڙي ڪرسي تان کڻي ڏي، هڪڙي تان بچا. ڀاء حبيب الله خاصخيلي جون مهربانيون، جنهن مون ڏانهن 100 رپيا انعام موڪليو. مهربانيون ڀاء حبيب الله خاصخيلي جون. ابا. تون به کڻي اچ. ڀلا هوشيار ٿي ابا ڇڏ ڌڪ جي منع آهي بابا ڌڪ جي منع آهي ڌڪ جي منع آهي. تاڙي لڳي ملاح جي ابا ويهي رهو جيڪو جتان اتي اتي ويهي رهو ويهي رهو اٿندا خدا ڪندو کنندا رهندا. هاڻي. هن کي مال سستو ملندو. جنهن مونکي 500 رپيا انعام ڏني رائوڊ تي. مهربانيون. ايس ايچ او غلام مصطفيٰ عطار صاحب جا اسان ٿورائتا آهيون. ايس ايڇ اي صاحب جا جيڪو قسم خدا جو اسان جي ملاکڙي ۾ پاڻ آيو آ اسان ايس ايڇ اي صاحب جا تمام ٿورائتا آهيون مهربانيون welcome very good هٿ ڀئيا ۽ ڀا علي غلام پالاري چئي ٿو ته آئون وڌ مان ٿورائتو آهيان عطار صاحب تاڙي لڳي هن جوڙي جي بلوچ بل ڀا غلام مصطفيٰ عطار هيڏانهن اچي بيهي. ڀاء معشوق جاوري عظيم لاء جوشي ملاکڙي ۾ موجود آهن. ملسي صاحب ٿورو هلو ڦرو اڳيان ماڻهو پويان انتظار پيا ڪن. ملسي واه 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 بروهي واه نعرہ حيدري واه بروهي واه. هن وقت اسان جا قلم ڌڻي ۽ تمام بهترين صحافي محترم جناب شڪور ميمڻ صاحب کي اسان دل جي گهرائين سان خوش آمديد ۽ ڀليڪار چئون ٿا. ڀلي ڪري آيا ۽ جي ڪري آيا. واه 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 الله ڪٿان کان سائين ٽٽي هاڻي فيصلو ڏيو. ٿورو ماريو تاڙي لڳي هڪڙي سان. پهلوان اياز شاهه کي وڏي مهرباني بشير واپاري جون. مولا سائين سلامت رکي خوش هجو ۽ وسندا رهو. حد ويجهي آ مقابلو انتهائي سخت نه آئون انائونسمينٽ کان وڌيڪ ڀل ۾ ڪمائيندو آهيان هيڏانهن حد ويجهي آ واه واه تاڙي لڳي هڪڙي زوردار تاڙي لڳي اها مل گڏي بابا تاڙي لڳي هڪڙي زوردار فدا نه تون اسان جو ڀاء آهين اسان جو مهمان آهين. ابا ڀلي تون پهرين وارو آهين پر اتي ئي بيهه فدا اتي ئي بيهه بابا مل. 2700 رپيا بل ۽ مل اوهين ائين ئي اٿي ونا ڃي هليا اچو مل گڏ فدا ملا تون اسان جو مهمان آهين تنهنجي لاء عزت پر مل گڏ تاڙي لڳي. Welcome ۽ ڀليڪار چئون ٿا جيلاني ملاکڙا تي به توهان ڏسي سگهو ٿا جيلاني ملاکڙا تي به اهي وڏي مهربانيون. سخت منهنجي پوليس انتظاميه سان گذارش انهن کي ٿورو پوئتي ڪيو وڃي وڏي مهربانيون ايس ايڇ او صاحب جون اسان ايس ايڇ او صاحب جا بيحد ٿورائتا آهيون جو اسان جي سنڌ جي ثقافت ملاکڙي ۾ موجود وڏي مهربانيون S H O Ghulam Mustafa Attar صاحب جون مولا سائين سلامت رکي واه واه ۽ آئون بيحد ٿورائتو آهيان ادا عباس واپاري جو، ادا بشير واپاري جو، سائين علي محمد شيخ صاحب جو، عظيم خاصخيلي صاحب جو جن مونکي انعام سان نوازيو وڏي مهربانيون. هن بيٺي آ واه واه خان بهادر شورا واه واه ڙي خان بهادر شورا واه واه ڙي خان بهادر شورا واه تنهنجي بيهڻي پائجي تنهنجي مل وڙهڻي پائجي تنهنجا وارا ڪرڻ پائجا تنهنجا نعرا هڻڻ پائجا the تاڙي لڳي هڪڙي زوردار. هلي ئي نه ٿو نه تون هلي آ. ۽ هن دوست هلو فدا ملا کي انعام ڏين پيا فدا ملا کي به دوست انعام ڏين پيا بس شيرو شيرو بس شيرو بس ڏاهو ٿي بس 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 ڏاهو ٿي بابا سيد کي وري به بخش ڪري ڇڏي شيرو هاڻي تنهنجا رڳو جوکيا ئي جوکيا آهن هتي تون خالي ٻائي ۾ گهڙ پهلوان آهين توکي سڀ ماڻهو ڀائيندا آهن. سائين علي محمد شيخ توکي ڀانيو سڀ توکي انعام ڏيندا. هٿ ڀيجي آ پهلوان مغيري. مغيري جو نالو منهنجي ذهن مان نڪري ويو آ. ابا هي مائيڪ ته ڪو چينج ڪري ڏي مهرباني ڪر. هيڏا شهزادو مغيري واه واه. حسين ٻيو هو ان جو ڀاء هي وري ان جو ننڍو ڀاء آهي شهزادو مغيري. واه واه. هٿ ڀيجي آ مقابلو انتهائي سخت تمام بهترين جوڙي ڏسو ته ڇا ٿو ٿئي پهلوان نديم ملاح ۽ پهلوان واه واه هي پهلوان رفيق لغاري رفيق لغاري ۽ نديم ملاح جي بل ٿيندو تو تي انشاء الله ٿيندو تو تي ٿئي نه ٿئي گلدستي تي ضرور ٿيندو الا ڪيترا تي خاص ڪي لين بس پهلوان وسيم ملاح مقابلو انتهائي سخت واحد کيري کي سڀئي دوست گهرائي ڪري انعام پيا ڏين واه واه. ۽ آئون سائين علي محمد شيخ صاحب جو بيحد ٿورائتو واه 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 ڙي وسيم ملاح واه واه ڙي وسيم ملاح واه. ايندڙ ماڻهن کي سمجهائي اچ. ڀلو مقابلو. هاء ڙي بلوچ تاڙي لڳي بلوچ جي. بلوچ اهڙو وارو ڪيو جهڙو. مير محمد قبول جون مهربانيون جنهن مونکي 100 روپيا انعام ڏنو. هڙ مير محمد سائين ٿوري دير هيڏانهن ڦر پيو بابا مهربانيون هڙ. ها وارو ڪم ٿئي پيو، تون ايڏا ڦر پيو. بس. عزيز الله سالار مون ڏانهن اڃا انعام ڪونهي موڪلي بس. هيڏا ڪبوتر. مان ٻيا مل وئي رهو. هاڻي سموسي پڪوڙي وارن سان گذارش آهي ته ويهندا پوء اٿندا ويهندا ائين ڪري واپار ڪريو مولا سائين سلامت رکيو. مهربانيون جيڪو مون ڏانهن 200 ڪڍايون پري کان ڏٺن اچان پيو. ابا اکيون ڇو ته ڦاڙيون اسان جون پنهنجيون ڏسون پيا باقي. سگريٽ نه پي پئي. مقابلو انتهائي سخت. ها سائين ها ڪبوتر سائين اڏامي ته اڏامي ڪبوتر کي دسڻ ڪا ايڏي سولي ڳالهه ڪونهي. هو پهلوان مرد ميدان سدا حيات مرحوم رحيم بخش شيدي جي پٽ جو شاگرد اهي. اهو جنهن سان وڙهين پيو تون. هوشيار. مقابلو انتهائي سخت آهي. دوستن جو بيت سڻائيندو آهيان دادا کڻ پنهنجي ڀاء کي رلي ۾ ويڙهي. واقعي صحيح چئي ته اکيون ڦاڙي ڏسو. هل. ائين اڇلائين جهڙو ٽرڪ تان اٽي جي ٻوري ڪري پئي. تاڙي لڳي هڪڙي زوردار تاڙي لڳي. اڃا اڇلائينس هن کي پوري 7 ڏينهن واري قبضي ٽٽي وئي.